بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرینداں تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ویڈیو دے آغاز وچ میں ہک معروف اینکر پرسن ہن، میݙے بھرا ہن، بہت اچھے دوست ہن۔ کھری ڳالھ سوشل میڈیا دے اتے او پروگرام کریندے ہن، لوکیں دے مسئلے مسائل ݙسیندے ہن۔ انہیں دے والد محترم اسلام آباد دے پچھلے ݙینہہ اللہ کوں پیارے تھی ڳئے۔ میں انہیں نال تعزیت کرینداں اور میں وی دعا کرینداں، تساں سارے دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ ڈاکٹر صاحب دے والد محترم دے درجات بلند کرے۔ اور ڈاکٹر صاحب، اساں تہاݙے غم وچ شریک ہوں۔ اللہ تہاکوں اے صدمہ سہݨ دی توفیق ݙیوے۔ اڄ دی ڳالھ انتہائی مختصر ہے، ایندے اتے تھوڑا جیہاں غور کریسو تہاکوں ٻہوں کجھ سمجھݨ وچ مدد مل ویسی۔ گزارش اے ہے کہ فرعون تساں سݨیا ہوسی۔ فرعون کہیں بندے دا ناں کائنی۔ فرعون مصر دے بادشاہیں دا لقب ہوندا۔ جیویں چین دے بادشاہیں دا لقب خاقان ہوندا ہا، روس دے بادشاہیں دا لقب زار ہوندا ہا، روم دے بادشاہیں دا لقب قیصر ہوندا ہا، ایران دے جیڑھے بادشاہ ہوندے ہن انہاں کوں کسریٰ سݙیا ویندا ہا۔ اچھا، اے او فرعون نہیں، میں واضح کیتی ونڄاں، جیندے گھر وچ حضرت موسیٰ علیہ السلام نے پرورش پاتی ہئی۔ اے ٻیا بادشاہ ہے، فرعون تو وہی تھی ڳیا۔ اے ٻیا بادشاہ ہے جئیں پتہ نہیں کتنی عرصہ خدائی دا دعویٰ کیتی رکھیا، لوگیں کوں ایسے ایسے کم کر کے ݙکھیندا ہے جیندے نال لوگ شودے گمراہ تھی کرے اوکوں خدا منیندے ہن ویندے۔ پچھے اللہ تبارک و تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام کوں پیغام ہدایت ݙیوݨ واسطے ہوں فرعون کنے بھیجا۔ او آ ڳیا جیڑھے ویلے اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال دعوت دین ݙتونے کہ اے توں غلط کریندا ٻیٹھیں، خدا ہک ہے، اوندے سوا کوئی خدا کائنی، توں اے دعویٰ کر کریں، اللہ دی مخلوق کوں گمراہ نہ کر۔ پچھے ہوں فیصلہ کیتا کہ ایں بندے کوں ختم کرݨا ہے۔ اتھاں ہک مزے دی ڳالھ ہے جیڑھی ساݙے سمجھݨ والی ہے۔ او ڳالھ اے ہے کہ فرعون دا دعویٰ ہا خدائی دا، مقابلہ ہا اللہ تعالیٰ دے نال۔ جیڑھے کم کریندا ہا اوہی تھی ویندے ہن، جنہیں کوں ݙیکھ کریں لوگ گمراہ ہی تھی ویندے ہن۔ اللہ تبارک و تعالیٰ نے نہیں روکیا۔ جیڑھے ݙیہاڑے اللہ تبارک و تعالیٰ دے بندے حضرت موسیٰ علیہ السلام نال اوں بھیڑݨ دا اور اونکوں ختم کرݨ دا سوچے، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، فرعون، اڄ تیری بس، میں تیکوں نشان عبرت بݨا ݙیساں۔ اور کلام پاک دے وچ ایک قصہ پورا تفصیل نال موجود ہے، کیویں حضرت موسیٰ علیہ السلام دا اوں پیچھا کیتا اور آپ نے عصا مار کے پاݨی کوں ایں تقسیم کر ݙتا اور وچوں لشکر گزر ڳیا۔ فرعون ہی پچھوں آیا پئے، او کیویں غرق تھی ڳیا۔ اور قرآن پاک وچ فرمایا ڳیا کہ تیکوں نشان عبرت بݨیسوں۔ اڄ کنوں 3500 سال پہلے ہک بندہ جیڑھا زمین وچوں نوادرات ڳولیندا ہا، نایاب چیزاں ڳولیندا ہا، بازار وچ ونڄ وچیندا ہا، غریب آدمی ہا۔ او اتھائیں کھدائی کریندا ٻیٹھا تے فرعون صاحب نکل آئن وچوں۔ اور او اڄ مصر دے عجائب گھر وچ ہن، دنیا ویندی ہے انہیں کوں ݙیکھݨ۔ اور واقعی اللہ تبارک و تعالیٰ دے حکم دے مطابق او نشان عبرت بݨیا لاتھے۔ اتھوں کنے تہاکوں اندازہ تھی ڳیا ہوسی انسان دی کیا اہمیت ہے۔ انسان دی اہمیت کوں سمجھاوݨ واسطے ݙوجھی سمپل ڳالھ ݙسینداں۔ ڳالھ اے ہے کہ تساں روزہ نہیں رکھیا، چکا ݙتے وے، اوندا کفارہ کیا ہے؟ اللہ تبارک و تعالیٰ آکھ سڳدا کہ 60 نفل ابا ہک ݙیہاڑے پڑھو، 60 ݙیہاڑے پڑھدے رہو، پچھے روزے دا کفارہ ہے۔ یا کوئی ٻیا کم ذمے لا ݙیوے ہا، لیکن نہیں، اوں آکھیے مسکین، حقدار، غریب، بکھے بندے 60 ڳول کریں، انہیں کوں اچھا پیٹ بھر کے کھانا کھوا ݙیو، تہاݙا روزے دا کفارہ تھی ڳئے۔ انسان ݙو بھیجس۔ علماء حضرات اے وی ݙسیندن کہ جیڑھے ویلے بندہ مر کریں اللہ تبارک و تعالیٰ دے حضور پیش تھیسی، اللہ تبارک و تعالیٰ فرمیسن کہ میں فلانے جیڑھے بیمار ہاویں، میکوں پچھا نہ ہاوی آن۔ بندہ حیران تھی کے آکھسی، سئیں، اللہ تبارک و تعالیٰ، تیݙی ذات بیماریاں کنے پاک، تکلیفیں کنے پاک، توں کݙاں بیمار ہاویں، میں تیکوں نہیں پچھݨ آیا۔ اللہ تبارک و تعالیٰ فرمیسی، فلانا میݙا بندہ تیݙے قرب دے وچ بیمار ہا، توں اونکوں آن پچھیا، ایویں سمجھ میکوں آن پچھا ہاوی۔ ایویں اللہ تبارک و تعالیٰ مختلف ڳالھیں کریسی کہ میں بکھا ہامی تاں میکوں روٹی نہ کھوائی ہئی۔ تشبیہ کیندے نال ݙیسی؟ انسان دے نال ݙیسی۔ رب بندیں دے وچ وسدے، سچ ہے۔ اور انسان دی قدر و منزلت کوں سمجھاوݨ دا ایں کنے ٻیا بہتر طریقہ ہے کنا، اگر اساں سمجھوں تاں۔ اچھا، تہاکوں ٻی ڳالھ ݙساں، اے وٹا ہے، اے میں اتھاں بھوئیں توں چاتے، وٹا۔ تساں جیڑھے شاہ زور جوان ہو، اینکوں اچھلو اتے، ہک خاص فاصلے تک ویسی، ولا ایں بھوئیں تے ڈھاݨے۔ اے کݙہیں کائنا تھیسی کہ تساں اتنی زور آور یا زور لا کے ہیں وٹے کوں اتے اچھلو، اے اتے گم تھی ونڄے، اے زمین ݙو ولے نہ۔ ایندا مطلب ہے کہ ٻہوں عرصے تک آپ کوں خدا اکھواوݨ والا اور ثابت کر سڳݨ والا فرعون غرق تھئے سمندر دے وچ۔ ایویں دنیا دے اتے کوئی انسان ہوئے، اوندا عروج ہک حد تک ہے۔ جیڑھے ویلے اوں حد کوں پہنچسی، اوں ولا تلے زوال والے پاسے آوݨے۔ میں گزارش اے کریندا پیاں کہ ہیں زوال کوں ذہن وچ رکھیا کرو۔ بندے دے نال غماز رکھݨ، میں ایں کریساں، میں اوں کریساں، اے تے گھٹایا، اے تے چھوٹا، اے تے لغڑی، اس قسم دیاں ڳالھیں۔ اے غریب شودا، اے ایں شودا، اے اوں شودا، کئی ڳالھیں کرݨ، انسان دی تضحیک کرݨ۔ ساری ڳالھ پچا ویسو۔ اللہ تبارک و تعالیٰ دے اڳوں کہیں انسان دی تضحیک کوں پچا سڳݨ تہاݙا کم نہیں۔ لہذا انسان کوں معتبر سمجھو، انسان کوں عزت احترام ݙتا کرو۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں نویں ویڈیو اچ، اجازت ݙیو، اللہ حافظ۔